الله ڏاهي مٿيان، ڏاهيون ڏک ڏسن. الله ڏاهيء مٿيان ڏاهيون ڏک ڏسن. مون سين مون پرين ڀورائيء ۾ ڀال ڪيا. هاء هاء. ڇا ته ڀٽ ڌڻي بادشاهه جو بيت آ. ساڃاهه کي سور، سمجهه کي سور آ. بي سمجهه کي، بي ساڃاهه کي ڪهڙو، ڪهڙي خبر. جيئن چوندا آهن نه ته درد اهو ئي سمجهي سگهندو جنهن ڏک ڏٺا هجن. سو هتي ڳالهه آهي ته جيڪا ڏاهپ آ، ساڃاهه آهي، اها سور ئي سور آ. پر ڪن فقيرن جو چوڻ آ ته هت ڀٽ ڌڻي بادشاهه فرمائن ٿا ته هي وري جيڪا ڏاهي ٿيڻ آهي، اها ڪو اهڙو رستو وٺڻ آهي جنهن ۾ ڪا نه ڪا چالاڪي ۽ اهڙي قسم جو ڪو ماحول هجي. ڇو ته ڀورو ماڻهو جيڪو آهي نه، سادو، ڀورو، سٻاجهو، اهو هر ڪنهن کي وڻندو آهي ۽ پنهنجي پروردگار جي آڏو اسين ڪهڙا ڏاها ٿينداسين، ڪهڙا ڪهڙيون چالاڪيون ڪنداسين. هو ته ٻاجهارو رب آهي نه، ڪريم رحيم آهي نه. هن آڏو ڀورو ٿي ويهبو، آلو ڀولو ٿي ويهبو يا اڻڄاڻ ٿي ويهبو، پاڻ کي منفي ڪري ويهبو، پاڻ پنهنجي پاڻ جي هئڻ کي به وساري ويهبو ته ڀال ٿي ويندا. ڀلايون ٿي وينديون. سو ڏاڍو سهڻو بيت.